ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا، ہر کوئی دیوانہ لنگر کیڑا بندہ کھاندا ہے، میں ویکھنا چاہنا اس شعر تو بعد بولنا ہے، توجہ مستانہ پروانہ ہے تے نوکر بیٹھا ہے جیدہ ہاتھ نہیں ہو دی مجبوری ہے جیدہ سلامت ہے بلند کر کے آنکھوں ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا اے ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ منصبدار صاحب اور جملہ اشتر مصطفیٰ توجہ مصطفیٰ توجہ مصطفیٰ توجہ مصطفیٰ علی فاطمہ علی فاطمہ حسین و حسن علی فاطمہ ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا جس بوہے بوہے دشمن خیرات مل دی حضور دا گھرانہ سخی ہے نا جڑا بندہ سرکار دا گھرانہ سخی ہر چاہ کیا کہ سبحان اللہ جس بوہے
ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ دا. اللہ کی رحمتوں کے انوار کس لیے ہیں؟ اللہ کی رحمتوں کے انوار کس لیے ہیں؟ ہوتے ہوئے مسیحا بیمار کس لیے ہیں؟ کر مشکلیں نانا سرکار کس لیے ہے؟ ہر کوئی دیوانہ میرے مصطفیٰ.